قال رسول الله صلى الله عليه وسلم: التائب من الذنب كمن لا ذنب له. قال الله تبارك وتعالى في مقام آخر: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله۔ سبحان اللہ۔ میں تہاݙی ڈھل توں صدقے تھیواں، ریڑھیاں آلے ݙاند بھڄدے پئے ہوون، تیکوں جٹ کوں ایݙا پتہ لڳدے جو ݙاند دے رلے بھڄ پوندے وے۔ ہیں؟ تے تہاکوں نبی دے درود دا پتہ نہیں لڳدا۔ ہیں؟ جیویں پہچان بݨیندے پئے وے، او جٹ آہدن نا، جیڑھا کجھ وہیسو اڳوں، بس تہاکوں پتہ ہݨ سمجھ آ ڳئی ہے۔ اے یاد رکھو، تساں پڑھو نہ پڑھو، مولوی پڑھی ویسن، لیکن ظاہر ہے جیڑھا کماسی اوہو کھاسی۔ بھرا کہیں کوں نہیں کھویندا، ہک وقت آندے جو ابا ہی نہیں کھویندا۔ آئی ہے سمجھ؟ تے جیڑھی محنت کر ویسیں بابا، اے تیݙی ہے۔ بے شک، بے شک۔ تے سوہݨے نبی، اڄ جیڑھا ووٹاں والا ممبر زمیندار تیݙے کم نہیں آندا، جیندے واسطے لڑدا مردا ودیں، ہیں؟ اوکھا وقت آ ونڄے، اڳلا بوہا ہی نہیں کھلیندا۔ تے ول سوہݨے نبی جیڑھے ویلے محشر دے وچ چھڑاوݨا ہے، تیݙے سارے ݙکھ ونڄاوݨے ہن۔ تے ہوں نبی دے اُتے درود نہ پڑھیں تے ول قسمت ہے۔ ہݨ جے دل کرے تاں محبت نال سارے پڑھائے، سارے بندے۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا محمد رسول الله صلى الله عليه وسلم. وأحسن منك لم تر قط عيني، وأجمل منك لم تلد النساء. خلقت مبرأ من كل عيب، كأنك قد خلقت كما تشاء. سبحان اللہ۔ فلک کے نظاروں، زمین کی بہاروں، سب عیدیں مناؤ، حضور آ گئے۔ انوکھا نرالا وہ ذیشان آیا، وہ بن کے سارے رسولوں کا سلطان آیا۔ میکوں ایک حدیث پاک یاد آ ڳئی ہے کہ مشہور حدیث ہے، کئی دفعہ میں عرض کریندا ہونا کہ حضور سید عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ پاک حضور ویندے پئے ہن تے سرکار دے رلے حضرت علی مرتضیٰ وی ہن۔ حضور جو لنگھن نا، تے علی پاک وی رلے ہن پچھوں پچھوں۔ آپ دے کناں دے وچ آواز آئی ہے کہ السلام علیک یا رسول اللہ۔ جیڑھے ویلے آواز آئی ہے نا، تے سوہݨے علی مرتضیٰ، حسنین دا ابا، ہیں؟ فاطمۃ الزہرا دا شوہر، نبی دا داماد، علی ولی اللہ دا مصداق، حیدر کرار۔ آپ نے کھٻے سڄے ایویں نظر بھنوائی اے، ݙیکھاں کون پڑھدا پئے السلام علیک یا رسول اللہ۔ آپ فرمیندے، میں کھٻے سڄے ݙٹھے، پچھاں ݙٹھے، میکوں کوئی بندہ نظر نہیں آیا جو کون پڑھدا پئے۔ جیڑھے ویلے کوئی نظر نہیں آیا، مسلمانو، علی مرتضیٰ، عالم ما کان و ما یکون۔ سبحان اللہ۔ جو کجھ تھی چکا ہے مصطفیٰ، اوکوں وی ڄاݨدن۔ جیڑھا قیامت تک تھیسی، اوکوں وی مصطفیٰ ڄاݨدن۔ جیڑھا ظاہر ہے، اوکوں وی حضور ڄاݨدن۔ تے جیڑھا لکیا پئے زمین دے تلے، اوکوں وی مصطفیٰ ڄاݨدن۔ علی مرتضیٰ اوں دربار وچ عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سوہݨا، اے آواز تاں آندی پئی ہے، السلام علیک یا رسول اللہ، مگر حضور پڑھݨ والا نظر نہیں آندا جو کون ہے۔ حضور فرمایا، توجہ نال جملہ سݨائے میݙا۔ حضور فرمایا، علی، سرکار ایݙے اوݙے ݙٹھا نہیں، کئی روایت چ نہیں آیا۔ حضور جیڑھے ویلے علی پاک سوال کیتے، سرکار فوری جواب ݙتے، فرمایا، علی، متاں سمجھیں جو کوئی انسان ہے، توں تاں ݙیہدا پئیں کوئی بندہ پڑھدا پیا ہوسی۔ فرمایا، نا نا، اے کوئی بندہ نہیں پڑھدا پیا میݙے اُتے درود، اے میں مصطفیٰ تے درود و سلام، اے پچھوں پہاڑ ݙیہدا پئیں، ایہو پہاڑ میں محمد تے درود پیا پڑھدا۔ مسلمان توجہ کر، جملے غور نال سݨیں حدیث دے۔ میں آکھے جناب، حضور نے ݙٹھا نہیں پچھاں مڑ تے جو پچھوں والا ہے، کھٻا ہے، سڄا ہے، کون ہے؟ حضور نے پچھے علی نے، آپ نے فوری فرمایا، علی، اے جیڑھا پچھوں پہاڑ ہے نا، ایہو پتھر میݙے اُتے درود و سلام پیا پڑھدے جو السلام علیک یا رسول اللہ۔ سبحان اللہ۔ اور توجہ کر تے چس نال جو سبحان اللہ آکھے، میں جملہ ݙیواں۔ بابا، توجہ۔ اے پتھر حضور تے سلام بھیڄے۔ سجاد میاں، اے پتھر حضور تے سلام بھیڄے۔ اوئے آمنہ دے لال پتھر دی پہچان کوں نہیں بھلایا۔ تے کملا جیڑھا امت مصطفیٰ دی بݨ تے بندہ آیا ہے، حضور بندے کوں کݙݨ بھلیسن؟ ہائے، کیا بات۔ ول ہک جملہ ٻیا ݙیواں، میں ہک حدیث پاک پڑھدا پیا ہمی۔ نبی علیہ السلام نے، اے پتھراں دی ڳالھ پیا کرینداں، حالی بندیاں دی نہیں۔ پتھر جیڑھا ہے نا، اڄاں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان نبوت کائے نہیں کیتا۔ جاڳدے پئے وے؟ میں پچھلے ݙینہاں اچ ربیع الاول شریف اچ ڳیومی صادق آباد تقریر تے، میݙے رلے ہک مولوی صاحب وی ہا، قاری وی ہے، زبردست مولوی وی ہے۔ میں تقریر کیتی، میں ہک حدیث پاک پڑھی، اوں آکھا سئیں، اے تساں یار، اے اپݨا دلائل جیڑھے اے صحیح نہیں ݙتے۔ میں آکھیا کیاں؟ آکھے سئیں 40 سال بعد اعلان نبوت ہے، تساں حدیث پڑھی ہے جو حضور کوں اڄاں آدم علیہ السلام کائنن بݨے تے اللہ نبی بݨا تے بھیڄے، اے صحیح کائنی۔ میں آکھے کملا، اے ڄٹاں دے سݨاوݨ والی ڳالھ نہیں، جو اے عالماں والی گفتگو ہے، اے تاں تیݙے نال کریسوں۔ ڄٹاں کوں میں اے پیا سمجھیناں جو بابا آدم علیہ السلام اڄاں مٹی تے پاݨی دی درمیانی حالت اچ ہا۔ روح انج ہئی، جسم انج ہئی۔ حضور فرمیندن، وآدم بین الروح والجسد۔ فرمایا آدم علیہ السلام اڄاں روح تے جسم دی درمیانی حالت اچ ہا، میں محمد پہلے نبی ہامی۔ توجہ ہے؟ جیڑھا محمد آدم کنوں پہلے رہ تے ساری کائنات دے بݨݨ کوں ݙیہدا پئے، بندیاں کوں ݙیہدا پئے، آسماناں کوں ݙیہدا پئے، زمیناں کوں ݙیہدا پئے، او محمد دا علم کتنا وݙا ہے، ہیں؟ بے شک، بے شک۔ توجہ نال جملہ سݨائے، میں پیا عرض کرینداں جناب والا، حضور علیہ السلام نے فرمایا، اڄ دی جیڑھی ٻئی حدیث پاک میں پڑھدا پیا ہامی، سرکار علیہ السلام نے فرمایا، لوگو، میݙی بعثت توں پہلے، اے لفظ مشکل ہے، ایکوں آسان کراں، بعثت سمجھ نہ آسی، اے ہے اعلان نبوت۔ کیا ہے؟ ٻول تے اعلان نبوت۔ نبی ہے نا حضور، اعلان نبوت نہیں۔ سرکار نے فرمایا، لوگو، میرے صحابہ، میݙے اعلان نبوت کنوں ہی پہلے، اوئے میں صدقے تھیواں، اوئے پتھر وی اڄ دے مولوی کنوں زیادہ علم رکھدے۔ جاڳدے پئے وے؟ چس دی سبحان اللہ آکھ۔ میں ایمان ہک ٻئی قل خوانی ہائی، اوکوں چھوڑ تے تہاݙے واسطے ٻیٹھا۔ میں آکھیا، یار، میݙا چک کے ایکوں چھوڑ تے ٻئی ݙا ونڄاں، اے چس کائنی۔ ہیں؟ تے تساں چس نہ کرو، بیٹری فیوز ہووے، ول کیا تھیسی؟ اچی سبحان اللہ آکھ جملہ۔ توجہ کر مسلمان۔ حضور نے فرمایا، لوگو، میں اڄاں اعلان نبوت نہ کیتا۔ تے فرمایا، میݙے اعلان نبوت توں پہلے ہک پتھر جیڑھا ہے، میں محمد تے درود پڑھدا۔ کیا پڑھدا؟ السلام علیک یا رسول اللہ۔ اڄ تے بس ہی آکھو تے سبحان اللہ۔ اے بابیاں دے 10 روپے ہی 100 ہے۔ ہیں؟ اے 100 ہے بابا۔ اچی سبحان اللہ آکھو، جملہ آپ کو شروع کرو۔ توجہ فرماؤ جناب والا، میں پیا آہدا میں جناب والا کہ نبی علیہ السلام نے فرمایا، میݙے اعلان نبوت توں پہلے ہک پتھر میݙے اتے سلام پڑھدا، السلام علیک یا رسول اللہ۔ حضور فرمایا، جیڑھا پتھر میݙے اتے سلام پڑھدا، اڄاں میں اعلان نبوت نہ کیتا ہا۔ حضور فرمیندن، جیڑھے پتھر میݙے اعلان توں پہلے میکوں نبی منے، حضور فرمیندن، میں اوکوں نہ اڄ بھلائے، نہ قیامت تک بھلیساں، جتکر میں محمد ہوساں، اے پتھر وی میݙے رلے ہوسی۔ اے میݙی یاد اچ ہوسی۔ سبحان اللہ۔ مسلمان توجہ کر، جے پتھر سلام پڑھے، مصطفیٰ نہیں بھلایا، تے اڄ کوئی انسان پڑھے تے مسلمان پڑھے، نبی کیویں بھلا سڳدے؟ ہیں؟ میں عرض کراں ہک واقعہ، اے حدیث پاک پڑھی، ہݨ ہک واقعہ ایندے تے سݨویندا پیاں۔ جݙاں قیامت دے ݙینہہ آسی نا، فرشتے ہک بندے کوں پکڑ تے نا جہنم والے پاسے گھن ویسن، اوندا نیکیاں بدیاں تول تے جہنم والے پاسے گھدی ویندن۔ تے حضور علیہ السلام کوں آواز ݙے تے لوگ آکھسن جو یا رسول اللہ، تہاݙے امتی کوں فرشتے جہنم وچ گھدی ویندن۔ یارا زمیندار چھڑاوے نہ چھڑاوے جیل اچوں، تھانے اچوں، مصطفیٰ تاں ضمانت چائی ٻیٹھے تیݙی میݙی۔ کیا بات۔ ہیں؟ قرآن پڑھاں؟ اے مرحوم رحیم بخش دی قل خوانی ہے تے آپاں سارے واسطے سبق ہے۔ ایکوں پلے ٻنھائے، اے ثواب اون نہیں پڄدا پئے۔ اے جیویں میں آہدا نا، اللہ معاف کرے، دنیا اچ سیلاب پاݨی دا آوے، کہیں دا فائدہ تے کہیں دا نقصان، پر محمد دے ذکر دا او رحمت والا سیلاب ہے۔ ایمان نال جیندیاں کوں فائدہ ݙیندے، مردیاں کوں فائدہ ݙیندے، ایمان والیاں کوں فائدہ ݙیندے، بے ایماناں کوں فائدہ ݙیندے۔ کیا بات۔ اے ایویں ہے، ایویں نہیں ڳالھ۔ ݙیکھو نا، پاݨی جتھوں جتھوں لنگھدا ونڄے، اپݨے نشان چھوڑیندے۔ ہیں؟ تے جتھوں محمد دا شان لنگھے، اتھوں کجھ نشان نہیں۔ ہیں؟ میں اوندے اتے ہک حدیث پاک پہلے عرض کیتی ہے، ہک وعظ اچ اتھائیں چک، تے میں اڄ وی اوندا ہک جملہ تہاکوں ݙینا۔ ہک یہودی آ، کافراں دی ڳالھ آ ڳئی نا، سݨائی ونڄاں۔ یہودی ٻال آ، سمجھدار ہی نہ، ٻال آ چھوٹا، حضور دی خدمت کریندا ہا، یہودی تھی تے۔ تے جناب تھی ڳیا بیمار یہودی ٻال، سوہݨے نبی دی رحمت توں صدقے۔ اوئے مسلمان آ، سمجھ، جاٹا پلے ٻنھ میݙیاں ڳالھیں کوں۔ میں شعر نہیں پڑھدا، اللہ دا قرآن پڑھدا یا نبی دا فرمان پڑھدا۔ ایں توں وݙا شعر کوئی نہیں۔ قرآن خود آکھے، قرآن شعر وی ہے، قرآن جیڑھا نظم وی ہے، قرآن نثر وی ہے۔ ہیں؟ قرآن سماں شاعر دنیا اچ کوئی آ نہیں سڳدا، جیکوں رب بݨاوے۔ ہیں؟ میں ہݨ وقت نہیں، ورنہ قرآن دے پڑھو نا، سورہ رحمان تہاکوں سمجھینا۔ سبحان اللہ۔ سورہ رحمان دا ہر آیت، غالباً 77 آیتاں ہن۔ سورت رحمان دے کتنے آیتاں ہن؟ 77 آیتاں ہن۔ مثال ݙیندا پیاں، الرحمن، اڳوں ہے علم ال، ٻولو ٻولو تاکہ سمجھ آوے تہاکوں۔ ہݨ الرحمن دے وچ وی الف تے نون ہے آخر وچ۔ اے شعر دا تہاکوں انداز پیا سکھینا۔ اڳوں ہے علم القرآن، الف تے نون ہے آخر وچ۔ اڳوں ہے خلق الانسان، الف نون ہے۔ علمہ البیان، الف تے نون ہے۔ اوئے کاکا، فبأي آلاء ربكما تكذبان، الف تے نون ہے۔ اوئے قرآن دی ہک سورت دیاں 77 آیتاں ہن۔ خدا دی قسم ہے، ہر آیت الف تے نون دے اُتے مکدی پئی ہے۔ ہم قافیہ، ہم ردیف، اے شعر دی قسم ہے۔ میرے رب قرآن کوں شعر ہی بݨا تے بھیڄے، ایکوں نظم نہیں بݨا تے بھیڄے۔ توجہ ہے؟ ہݨ توجہ کریسو۔ جناب والا، میں پیا عرض کرینا ہامی، یہودی ٻال حضور دا غلام ہا، خدمت کریندا ہا۔ تے جیڑھے ویلے تھی ڳیا نا بیمار، سوہݨے محمد ہوݨیں نہیں ݙٹھا۔ میں تے توجہ کرائے۔ اڄ اساں لوگ ہیں نا جٹ، ہک واری اللہ نہ کرے کوئی بندہ خودکشی کرے چا، ہیں؟ اللہ نہ کرے مسلمان کوئی گولی چا کھاندے، کوئی سپرے چا پیندے، اللہ نہ کرے۔ لیکن توجہ میں دے رکھ تے ڳالھ سݨائے۔ اساں جنازہ ہی پڑھی آسوں، کئی جٹ رستے چ آندن۔ اوئے، یار پیتا سی چا کوئی بلا، تے بندہ مر پئے۔ جنازہ بھلا تھئے مولوی صاحب کائنی تھیا؟ ایویں ہے کوئی نا؟ مولوی صاحب جنازہ یار پڑھوں نہ پڑھوں، ایں خودکشی جو کیتی ہے۔ اوئے کملا، تیݙی میری سوچ وسعت ایہو کجھ ہے، اندھارا تھی ویندے ہک ڳالھ دے اُتے، تے میرے محمد دی رحمت دے اُتے جہان اچ اجالا تھی ویندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور، یہودی ٻچہ بیمار تھی ڳئے۔ ہݨ سرکار آکھے نا، اوئے کافر ہے، ایندے نال ساݙا کیہاں کم ہے؟ ٻیٹھے وے کوئی نا؟ حضور نے جناب پچھیا نہیں صحابہ کنوں، پچھیا، اوئے او میرا او ٻال جیڑھا نوکر آ یہودی نظر نہیں آیا؟ آکھݨ لڳے، حضور او بیمار ہے۔ سرکار فرمایا، تیاری ٻدھو۔ غلاماں کوں کٹھا کیتا حضور۔ حضور آپ امام بݨ تے اڳوں ٹرن، غلام پچھوں ٹرن۔ ہݨ توجہ، اے سرکار دی عظمتاں سݨو ول۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ جناب والا، سرکار صلی اللہ علیہ وسلم آپ یہودی ٻال دے گھر ٹر تے ڳئن۔ مسلمان توجہ کر، جیڑھی جا تے مصطفیٰ قدم رکھے، اللہ اوں جا کوں ریاض الجنہ بݨا چھوڑیندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ سبحان اللہ۔ فرمایا، جیڑھا مصطفیٰ دا گھر ہے تے جیڑھی مسجد ہے، فرمایا، جیڑھے راہ توں مصطفیٰ لنگھدا ہے، آندا ہے تے ویندا ہے، اللہ اوں رستے کوں وی جنت بݨا چھوڑے۔ سبحان اللہ۔ اے سرکار دے ٹرݨ آوݨ دی جا دا مقام ہے۔ سبحان اللہ۔ ہیں؟ سبحان اللہ۔ ہݨ توجہ کر مسلمان، حضور یہودی ٻال دے گھر آئن، میں آہدا یہودی دا گھر ہا، پر جیڑھے گھر وچ محمد آوے۔ ہیں؟ توجہ کریسو۔ سرکار جیڑھے ویلے آئے نا تے یہودی ستا پیا ٻال، بے ہوش آ، ہوش آیا، حضور ٻہہ ڳئن، صحابہ ہی ٻہہ ڳئن۔ یہودی دا، او ٻال دا پیو جیڑھا ہے، تورات چا تے ٻال دے اتوں ٻہہ تے پڑھدا ٻیٹھا۔ اے عقیدہ مسلمان بݨاوے کوئی نہ، چپ تھی ویندے وے۔ سبحان اللہ۔ اے عقیدہ مسلمان ہی بݨاوے کہ کوئی نہ۔ اڄ موت آ ونڄے، آپاں کیا کرینے ہیں؟ زانی ہن تے رووݨ تے دھاڑ دھاڑ گھت ݙیسن۔ ہیں، جوان ہے تاں ٻیٹھے ہیں اساں، کوئی سگریٹ پیندا پئے، کوئی فلانی گپ لائی پئے۔ اوئے کاکا، جیڑھا فائدے والا کم ہے، اوکوں پلے ٻنھ۔ سبحان اللہ۔ فائدے والا کیا ہے؟ اے حدیث ہی سݨیندا ونڄاں، او حدیث ہی۔ توجہ کرو جناب والا، نبی علیہ السلام نے فرمایا، اقرؤوا یاسین عند موتاکم۔ سبحان اللہ۔ پچھوں والے تھکے ودن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یار۔ سبحان اللہ۔ حضور علیہ السلام کوں تھی ڳیا بخار۔ توجہ، اے تہاݙے واسطے سݨویندا پیا۔ سبحان اللہ۔ حضور علیہ السلام کوں تھی ڳیا بخار تے ہک غلام نیڑے آ ٻیٹھا، حضور کوں جو ہتھ لایوس نا تے بخار ݙاڈھا۔ آکھݨ لڳے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تہاکوں تاں اتنا بخار ہے۔ حضور، ݙو بندے پہلوان طاقت والے، انہاں کوں بخار ہووے، انہاں ݙو بندیاں دا بخار گھٹ ہے، کملی والیا، تیکوں کلھے کوں ݙو کنوں زیادہ بخار ہے۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ حضور فرمایا، وے میرے غلام، ڳالھ سݨ، جے میکوں بخار ݙو بندیاں کنوں ودھ ہے، تاں اللہ میکوں جیڑھلے ثواب ݙیسی، ایندا او وی تاں ݙو کنوں ودھ ݙیسی نا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سمجھ آندے پئے مسئلے؟ اے ہر بندہ جتنا ڳڑ پیسی اتنا مٹھا۔ سبحان اللہ۔ ہے؟ اے نیکی وی ایویں ہے۔ توجہ کرو جناب۔ فرمایا، اقرؤوا یاسین عند موتاکم۔ اللہ نہ کرے ابے کوں، اماں کوں، بھیݨ کوں، بھرا کوں، دھی کوں، پتر کوں موت دا وقت آوے، اوکھا وقت آوے۔ حضور نے فرمایا، اقرؤوا یاسین۔ فرمایا، ایندی مدد کریندے وے تو قرآن دی سورت یاسین پڑھو اوندے کول ٻہہ تے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور اے یاسین کیا ہے؟ فرمایا، ان لکل شیء قلب وقلب القرآن یاسین۔ سبحان اللہ۔ ہر شے دا دل ہے، بندے دا دل ہے، جانور دا دل ہے۔ فرمایا، ایویں اللہ دے قرآن دا وی دل ہے۔ تے قرآن دا دل کیا ہے؟ سوہݨے نبی فرمایا، سورت یاسین اللہ دے قرآن دا دل ہے۔ تے حضور کیا فرمائے؟ فرمایا، بندے دا وقت اوکھا ہووے، موت دا وقت ہووے، سکرات لڳی پئی ہووے، حضور فرمایا، قرآن دی سورت یاسین پڑھو اوندے کول ٻہہ تے۔ سبحان اللہ۔ قرآن دی سورت یاسین پڑھنا تہاݙا کم ہے، اوندے ݙکھ ونڄاوݨا ہے اللہ دی ذات دا۔ سبحان اللہ۔ پڑھو یار۔ سبحان اللہ۔ مسلمان تو چھوڑی ودے ہیں نا آپاں۔ میں ایں ڳالھ وی حدیث سݨائی جو باقی رلے رلے پڑھاؤں۔ سبحان اللہ۔ یہودی ٻال بیمار ستا پئے، تے پیو جیڑھا ہے نا، تورات انہاں دی کتاب ہے یہودیاں دی، چا تے پڑھدا ٻیٹھے تورات۔ ہیں، عقیدہ تاں ایہو آ جو میرے پتر دا ݙکھ ونڄیج ونڄے۔ ایہا ڳالھ آئی نا، تورات پڑھدا ٻیٹھا، او وی اللہ دی کتاب ہے، اساݙا اوندے اتے ایمان ہے، ٹھیک ہے نا؟ سورت تورات پڑھدا پئے یہودی، تے سوہݨے نبی دی ہر ڳالھ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہر ڳالھ سبحان اللہ۔ حضور نے فرمایا، توجہ میں دے رکھ تے، حضور فرمایا یہودی کوں جیڑھا تورات پڑھدا ٻیٹھا، سرکار فرمایا، وے اے ݙس میاں، تورات پڑھدا ٻیٹھیں، ایندے وچ میݙی تعریف وچ اللہ کیا آکھے، ݙس۔ ہیں؟ چس نال سبحان اللہ آکھنا۔ سبحان اللہ۔ وے سݨݨ دا مزہ آندے، جے کوئی سݨݨ والا چنڳا ہووے، سݨاوݨ دا مزہ اوں ویلے آندے۔ استاد جیڑھے ویلے چنڳا شاگرد پڑھݨ والا ہووے نا، او ایکسٹرا ٹائم ہی ݙیندے۔ او آہدے یار، ایکوں میں ڈھیر پڑھاواں، ٻال ذہین ہے، پڑھݨ والا ہے۔ واہ۔ ہیں؟ تے جیڑھے ویلے عوام ہی مولوی انج منہ کرے تے ڄٹ دیگ کوں ݙیکھے، وعظ کݙوں ویسی؟ ہیں؟ اچی سبحان اللہ آکھ، جملہ توجہ نال۔ جناب، یہودی کوں حضور فرمایا، او میاں، تورات پڑھدا ٻیٹھیں، اے ݙس، اللہ میݙی شان دا ذکر تورات وچ کیا کیتے، ݙس۔ او یہودی آ نا، ڈنڈی ماریس۔ آکھݨ لڳا، تہاݙا ذکر کائنی ایندے وچ۔ اللہ، اوئے کملا، جیڑھے محمد دا نوکر تورات دا علم رکھدے، او محمد دا اپݨا کتنا مقام ہوسی۔ سبحان اللہ۔ علی مرتضیٰ حیدر کرار ہکڑے آئے، آپ فرمایا، او لوگو، میں تورات دا ہی عالم ہاں، میں زبور دا ہی عالم ہاں، میں انجیل دا وی عالم ہاں، میں قرآن دا ہی عالم ہاں۔ میں چوہاں قوماں وچ جیڑھا آوے، میں انہاں دی کتاب وچوں مسئلے ݙسیساں۔ سبحان اللہ۔ توجہ، توجہ جملہ۔ جے علی چاراں کتاباں دا حافظ ہے، تاں بابا، جیڑھے علی کوں مصطفیٰ علم پڑھایا ہے، اے لعاب دہن چٹا تے، ہیں، جیڑھے محمد دے لعاب دہن چٹݨ والے دا اے مقام ہے، او محمد دے علم دا اپݨا کیا مقام ہے؟ حضور اڳوں نہیں آکھیا کجھ۔ فرمایا، کیا ہے تورات وچ میری تعریف؟ آہدے سے، کائے نہیں تہاݙی تعریف۔ اوں ایہو کجھ کیتے، توجہ، او یہودی ٻال چھوٹا جیڑھا بیمار ہا، جیکوں پچھݨ واسطے حضور ڳئے ہن، اوں اکھ کھولی ہے۔ توجہ۔ بھاویں جیݙا لاچار ہا، جتنا بیمار ہا، پر محمد دی محبت دے وچ گرفتار ہا۔ فوری اکھ کھولی سی۔ آہدے، ہے میرا ابا، پر میرے محمد دی شان وچ ݙنڈی ماری ٻیٹھے۔ اے جیڑھا ٻول نہ سڳدا، اٹھی تے نہ ٻہہ سڳدا، اٹھی ٻیٹھے۔ آہدے، ابا، محمد دی تعریف کوں نہ لکا، اے شان تورات وچ آئی ہے میرے مصطفیٰ دی تعریف دی۔ سبحان اللہ۔ جیڑھے ویلے اے ڳالھ کیتی سی نا، تے بس ول موت آئی ڳئی ہے۔ حضور جیڑھے موت آئی ہے نا، توجہ، اوئے اوندے مقدر تے ناز کر مسلمان۔ حضور نے فوراً کیا فرمایا؟ فرمایا، میرے صحابہ رلے ہن۔ آپ فرمایا، اے ٻال میں محمد نال پیار کریندے، میری شان دیاں گواہیاں ݙیندے، موت ہی حالت وچ آئی ہے۔ حضور فرمایا، ایکوں چاؤ، ایندا کفن ہی اساں آپ کریسوں، ایندا دفن ہی آپ کریسوں، ایندے جنازے ہی میں محمد خود پڑھیساں، چاؤ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ اے بابا، جے یہودی مصطفیٰ نال پیار کرے تے موت ایمان تے تھیوے، جنازے مصطفیٰ دے، مصطفیٰ دے یار پڑھاون۔ سبحان اللہ۔ تے اگر مسلمان یا محبت تے کرے، ایندا مقام کتنا اعلیٰ ہو۔ سبحان اللہ۔ ہک ڳالھ سݨائی ونڄاں۔ سبحان اللہ۔ توجہ کرو، حضرت حنظلہ غسیل الملائکہ۔ سبحان اللہ۔ ہے؟ اوئے توں میں آپ غسل کروں، پر محمد دے یاراں دا مقام اے ہے جیکوں فرشتے آ تے غسل کرن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہیں؟ اوئے مسلماناں، توجہ کر، اپݨے مقدر تے ناز کر، اپݨے غلطیاں کوں بھلا، نیکی دے رستے دے اتے آ۔ روپیہ روپیہ کٹھے کر تے مکان سوہݨے بݨینے، اولاد کوں پڑھینے، گݙی سکوٹر چنڳا رکھینے، پر دین کنوں اپݨے آپ کوں فارغ کرینے۔ ہیں؟ اوئے مقام ہوندا اچا ہے جیڑھا دین اچ اچا ہے۔ سبحان اللہ۔ ہاں، مقام، میں آہدا ݙیکھو، میں تہاکوں مسئلہ سمجھینا اچے دا، ڳالھ کیتی میں نا۔ سبحان اللہ۔ حدیث پاک اچ ہے، چھوٹا ٻال ہے نا، نکا ٻال، جیکوں وضو دا نہیں پتا، وضو دی اہمیت دا نہیں پتا، لیکن قرآن پڑھݨ بھیڄینے نا ٻالاں کوں، نکا ٻال ایمان نال، اوکوں ناں دا نہیں پتا، وضو دی ترتیب دا نہیں پتا، ویندے نلکا ٹوٹی کھول تے پہلے جیڑھا منہ چا دھوندے، پچھے ہتھ دھوندا کھڑا ہوندے۔ ایویں ہے کوئی نا؟ اے وضو کیتے سی، قرآن دا سپارہ یسرنا القرآن چا تے ایویں مسیت اچ ویندا پئے۔ ہݨ ایمان نال حدیث پاک اچ ہے، اللہ اپݨے فرشتیاں کوں جیڑھے رکوع، سجدہ، قیام، اللہ دی عبادت ہے، اللہ فرمیندے، میرے فرشتیو، جی یا اللہ، فرمایا روکو میری عبادت۔ اللہ سئیں حکم، فرمایا ونڄو، اے قرآن پڑھݨ ویندا پئے ٻال، قرآن چئی ویندے تے قرآن پڑھݨ پیا ویندے۔ اللہ ساݙے واسطے حکم، فرمایا ونڄ تے ایندے پیراں دے تلے اپݨے پر وچھاؤ۔ دس دی سبحان اللہ نہیں آئی۔ سبحان اللہ۔ میں آہدا توجہ کر مسلمان، جے ٻال جیکوں طہارت دا پتہ نہیں، قرآن دی عظمت دا پتہ نہیں، قرآن چا تے ٹر پووے، ایمان نال رب آہدے فرشتیو پر تلے وچھاؤ۔ سبحان اللہ۔ تے جݙاں غوث اعظم ٹردا ہوسی کیا مقام ہوسی؟ سبحان اللہ۔ تے جس کے سوہݨا نبی ٹردا ہوسی کیا مقام ہوسی؟ اللہ اکبر۔ میں پیار کرینا میں جناب والا، سوہݨے نبی نال او یہودی ٻال کوں پیار ہئی، خدمت کریندا۔ تے جیڑھے پیو ݙنڈی ماری نا، تورات تے تہاݙا ذکر کائے نہیں، اٹھی ٻیٹھے، جیڑھا اٹھی نہ سڳدا، ٻول نہ سڳدا، اٹھی تے ٻیٹھے، آہدے ابا، کوڑ نہ مار، محمد دی تعریف تورات اچ اے وی آئی کھڑی ہے، اے وی آئی کھڑی ہے، اے وی آئی کھڑی ہے۔ جیڑھے ایہو حالت تے اودوں موت آ ڳئی ہے۔ نبی فرمایا، بھاویں گھر یہودیاں دا، ٻیٹھے وے کوئی نہ، میں گارنٹی نال ٻیٹھا آہداں، گھر یہودی دا، ابا موجود ہے، پر محمد تیری بہادری توں صدقے۔ ݙیکھو، اللہ نہ کرے، تہاݙے اچوں کہیں دا پتر ہووے یا میݙا ہووے، مثال ݙیندا پیا سمجھاوݨ واسطے، موت آ ونڄے پتر کوں، اپݨے اچ کوئی ہے جیڑھا اوندا پتر چا تے اپݨے گھر گھن آوے؟ ٻولو۔ نہ مولوی تہاݙا چا سڳدے، نہ تساں مولوی دا، ہک بھرا دا نہیں وے چا سڳدے، بلکہ ٻئے گھر مویا پیا ہووے، اپݨے گھر چا آنے دنیا کوں ݙکھاوݨ واسطے۔ ابا ہووے، ݙیکھݨ اچ تاں بھاویں خدمت نہ کروں، مرݨ توں بعد ہی لاسوں جو یار، ایں نہ کوئی آکھے یار ابے دی خدمت نہیں نہ کیتی۔ میکوں پتہ سارا ہے۔ آندی پئی سمجھ کوئی نہ؟ جٹ فصل خراب ہووے نا، سپرے کریندے۔ ہیں؟ کھاد سٹیندے، چنڳی تھی پووے۔ وے تساں ساݙی فصل ہی وے۔ اساں تہاکوں ایمان دا رستہ ݙکھینے ہیں۔ اے 10، 20 روپے دی کوئی لالچ نہیں۔ میرا رزق جیڑھا اللہ لکھے، تساں روکو نہیں وے روک سڳدے۔ ہیں؟ تے جو مرضی تھی ونڄے، میرے اللہ ݙیوݨا ہے۔ جٹ تساں آپ آہدے وے جو چھت پھاڑ تے اللہ ݙیندے۔ ہیں؟ تے سݨ گھنو، توجہ کرو، اللہ کہیں کوں بکھ نہیں مریندا۔ او ڳالھ اپݨی جا، میں پیا آہداں ایمان نال، اساݙا کم ہے تہاکوں رستہ ݙکھاوݨا، سمجھاوݨا، علم ݙیوݨا، ایمان the current تہاݙے وچ پہنچاوݨا۔ ایمان نال، جیکوں ایمان the current لڳ ڳئے نا، تے او بلب اندروں ٻل پئے، احساس پیدا تھی ڳئے، ول او کہیں کوں تھپڑ نہیں مریندا، ہیں، کہیں نال زیادتی نہیں کریندا، او اپݨے آپ کوں سوہݨا بݨا گھندے۔ ہیں؟ میں ہݨ ہک مثال تہاکوں ݙیواں، توجہ نال، حدیث وچوں۔ تہاݙی ساݙی تاں اثر تہاݙے ساݙے اتے ہی تھیندے، اے ڳالھ نہیں جو نہیں تھیندا۔ توجہ میں ذرا ہے تو سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں حدیث پاک پڑھدا پیا، ہک بندہ جیڑھا ہا نا نبی سائیں دا نوکر ہا، غلام ہا، کافر ہا، ول مسلمان تھی ڳیا۔ تے مسلمان جو تھیا نا، توجہ میں در، ول جو ٹرے پیا نا زمین تے، روایت دے وچ آئے، ایویں میں در، اے اپݨے پیراں دے انگلیں دے اتے ودا ٹردا، پورا پیر ہی نہیں رکھیا۔ اللہ اکبر۔ جاڳدے پئے وے؟ جی ہاں۔ پیر پورا، اے انگلیں دے اتے ٹردا ودے۔ اے حضور ݙٹھا، فرمایا، وے میاں پورا پیر کیوں نہیں وے رکھدا تلے؟ آہدے، یا رسول اللہ، میں ایں ݙر کنوں پیر پورا نہیں می رکھیندا، متاں میرے پیر تلے کوئی کیڑی مکوڑا آ کے مر پوے۔ او جیڑھا دھیاں اپݨے ہتھ نال چینیاں ودا پریندا ہا، تے ول پیراں دے انگلیں تے ودا ٹردا ہا، اے کئیں ٹرایا ہا؟ اے سوہݨے محمد کرنٹ لایا ہا ایمان دا۔ اے توجہ، تہاکوں ساکوں لڳدے کرنٹ، پر ساݙے اتے او بیماری جیڑھی ہے نا، اوندا اثر ڈھیر ہے۔ کرنٹ دے جھٹکے ڈھیر چاہیدے ہیں۔ ہک بیٹری تھوڑا کرنٹ مکائی ودی ہووے نا، اوکوں ذری ہک دیر لاؤ، 10 منٹ چارج تھی ویسی۔ تے جیڑھی اصلوں مکی ودی ہووے، ول اوندے پرزے ہی بدلاوݨے پونے۔ اللہ اکبر۔ میں پیا عرض کرینا بھئی جناب والا، توجہ فرماؤ۔ ہݨ مرحوم فوت تھئے رحیم بخش۔ ایمان نال بندہ جتنا گناہگار ہے، اوئے بابا میرے رب دی رحمت ہووے، خدا کرے، خدا کرے جو اللہ دی رحمت دی نظر تھی پووے۔ جیندے اتے رب دی رحمت دی نظر تھی پئی ہے، اوندا مقدر جاڳ۔ سبحان اللہ۔ او گناہگار ہے، او نیکوکار ہے، او سوہݨا رب بڑا غفور الرحیم ہے۔ میں قرآن دی آیت پڑھی ہے، او کوئی پڑھوں جو نال تھوڑا ذکر اے تھی ونڄے۔ اللہ اکبر۔ رب العالمین نے اعلان فرمایا، تے کیندے زبان توں؟ حضور دی زبان توں اعلان فرمایا، قل، محبوب تساں آکھ ݙیو، یا اللہ کیکوں آکھاں؟ فرمایا، یا عبادی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ݙیکھو اللہ کوں ایݙا پیار ہے۔ اڄ لوگ آہدن جو یا محمد، یا رسول، کتھ لکھیا کھڑے، لیکن مسلمان اپݨے مقدر دے اتے ناز کر۔ اللہ پیا آہدے محبوب آکھ ݙیو، اللہ کیکوں آکھاں؟ فرمایا، یا عبادی۔ سبحان اللہ۔ اوئے جیوں سواں گناہگار ہے، پر میرا رب پیا آہدے یا عبادی، اے میرا بندہ۔ سبحان اللہ۔ پچھلے کوں سمجھ نہیں آئی، میں معنی ٻئی طرح کرینا۔ توجہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مسلمان توجہ کر، ہک بندہ ہووے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر، توجہ فرماؤ۔ سبحان اللہ۔ قل یا عبادی، ہک بندہ ہووے جیندے ݙو چار پتر ہوون، توجہ کرو۔ ہک ٻئے چلو نیک ہوون، آپاں ہک دی ڳالھ کرینے۔ ہک پتر ہے گناہگار، ہیں؟ ہݨ توجہ کرو، او گناہگار ہووے، ہک ٻئے نال پیو پتر لڑے ودے ہوون، سمجھیندے ودے ہوون، او آکھے چنڳا بݨ، او بݨدا نہیں۔ ایویں ہے نا؟ تے چلو ول وی کیا ہے؟ میں جیڑھی ڳالھ سمجھیندا پیاں، ہک ݙینہہ او ناراض پتر گناہگار نافرمان ہووے۔ توجہ میں در۔ اے ایویں پیو جیڑھا ہے نا پتر کوں ایویں تے پکڑے، تے آکھے میݙا پتر۔ ٻیٹھے وے، سمجھدے پئے وے؟ کیا آکھے؟ میݙا پتر۔ میں تاں خدا دی قسم، او ظالم پتر ابے توں قربان تھیا ٻیٹھا ہوسی۔ یار میکوں پیو ایݙا گناہگار ہووݨ دے باوجود ہی آن والی لائے سی تے میکوں آہدے میݙا پتر۔ ہیں؟ رب گناہگار بندے کوں آکھے یا عبادی۔ سبحان اللہ۔ اللہ آکھے او میݙا بندہ۔ آکھے ادھ دفعہ تھی، نامرادا، تیری لوڑ کائنی۔ نہ، رب کوں پیار اتنا ہے بندے نال، بھاویں جو گناہگار ہے۔ سوہݨے رب فرمائے یا عبادی۔ سبحان اللہ۔ او میݙا بندہ۔ کیڑھا بندہ؟ تہجد گزار، غوث اعظم، سید الانبیاء؟ نہ۔ کون؟ فرمایا، الذین اسرفوا علی انفسہم۔ فرمایا، جنہاں گناہ کیتن بے حساب، او میݙے بندے۔ پتہ لڳا جو اللہ نیک تاں سبحان اللہ، انہاں دا مقام ہی سبحان اللہ۔ اللہ گناہگاراں کوں آکھے، اوئے میݙے او بندے جیڑھے گناہگار ہیوے، میں اللہ تہاکوں سݙیندا پیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا آہدے اللہ؟ توجہ۔ اللہ آہدے، لا تقنطوا من رحمۃ اللہ۔ اللہ آہدے میری رحمت کنوں نا امید نہ تھیواہے۔ اڳوں آہدے، ان اللہ یغفر الذنوب جمیعا۔ اللہ آہدے میرا بندہ گناہگار، متاں گناہاں کوں ݙیکھ تے شرمندہ پیا تھیویں۔ میں اللہ یغفر الذنوب جمیعا، میں تیرے سارے گناہاں کوں معاف فرما ݙتے۔ سبحان اللہ۔ اے رب کر سڳدے کہ کوئی نہ؟ میں حدیث پڑھی ہئی، ٹائم تھی ڳئے ختم، تے سمانی آ ڳئے، تے کم ہݨ ڈھیر ہے۔ آخر جیلے سٹاپ نیڑے آوے نا، بس آلی چوتھا گیئر کنوں پنجواں لا ݙیندے۔ ایویں نا، او ادھے چ کڈھے تے ٹریندا نہیں۔ ہیں؟ جیویں تساں پہلے آندے نہیں وے، آخری ٹائم ہووے تہاݙا ہی رش تے مولویاں دا ہی رش۔ ہیں؟ توجہ۔ واہ، صوفی صاحب۔ سبحان اللہ۔ توجہ کرو، جملہ ݙیوں۔ میں آکھیا چوتھے توں پنجواں گیئر۔ او گݙی دے چار ہن، پر استاد پنج بݨائی ودے۔ ہیں؟ ہݨ توجہ کرو، میں جملہ ہیں حوالے نال کرینا۔ ٹائم آخری ہے ختم شریف دا ہے، تے میں جملہ تہاکوں ݙے تے، اوئے ساݙا کم کیا ہے؟ چور چوراں کوں رلے رلیندن۔ ہیں؟ شراب والا شراب والے کوں رلے رلیندے، زنا والا زنا والے کوں رلے رلیندے۔ اوئے اللہ دے نیک بندے تہاکوں رلے رلیندن، آؤ رل آؤ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور نیکاں دے رلے کتے آون، قرآن آکھے اللہ دے جنت وچ بھیڄیساں۔ سبحان اللہ۔ تے قرآن، قرآن۔ سبحان اللہ۔ تے حدیث وچ آئے، نبی سئیں فرمایا، جیویں کل پرسوں جمعے تے میں آہدا پیا ہمی کہ ہک اللہ فیصلہ کیتے، جنتی ونڄو جنت، جہنمی جہنم وچ۔ جنت والے ویندے پئن۔ جہنمی وچ ہک اٹھے، اوں آکھے میکوں ڄاݨدے وے سئیں؟ جنتی چپ ہے۔ ٻیا آیا، آہدے میکوں ڄاݨ، چپ۔ آہدے میں او ہاں، انا الذی سقیتک شربۃ، جئیں تیکوں پاݨی پلایا ہا۔ میں او ہاں جئیں تیکوں وضو کرایا۔ سبحان اللہ۔ اچھا، تے ول؟ اوں آکھا ہݨ اڄ ایں ڳالھ تعارف کھڑے کروینے ہیں۔ اوئے پتہ لڳا ایں حدیث توں جو گناہگاراں کوں نیکاں دے بوہے تے آوݨا پوسی۔ سبحان اللہ۔ ہیں؟ تے بہتر نہیں جو اڄ آ ونڄو؟ سبحان اللہ۔ ہر بندہ آہدے میرا دروازہ اچا ہووے، مکان سوہݨا ہووے۔ اوئے مکان سوہݨا ہوندا ہے جیندا کردار سوہݨا ہے۔ کیا بات۔ ہاں، مکان بھاویں کوٹھے ڈھٹھے ہوون، کپڑے پھٹے ہوون، خدا دی قسم ہے، اللہ دا محبوب تے سوہݨا بندہ اوہو ہے جیڑھا نیکوکار ہے۔ سبحان اللہ۔ ہاں، میں پیا عرض کرینا ہمی، اللہ دے گناہگار بندہ، اللہ فیصلہ کیتے جنت اے جہنم، گناہگار ویندے پئن جنت، جنتی گناہگار آہدن میں پاݨی پلایا، میں وضو کر، او کیا آہدے وے؟ آکھے ول جنت جو ویندے پئے وے، اساں وضو کرایا، پاݨی پلایا، تہاکوں رلے رلائی ڄل۔ سبحان اللہ۔ ہیں؟ ہݨ جنتی اٹھ کے آکھسی، حدیث ترمذی شریف، صحاح ستہ دی، آکھسی اللہ، ہݨ تاں جنت جہنم دا تاں فیصلہ کر ݙتے، پر سوہݨے ربا، میکوں جنت اچ بھیڄینے، میݙے وضو والے کوں، پاݨی والے کوں انج بھیڄینے، کیا آکھسی دنیا؟ جو وضو کراوݨا کہیں کم نہیں آیا۔ ابے کوں جیڑھے وضو کرویسن، رل ڳئے۔ ہیں، جیڑھے اماں کوں پاݨی پیا، اوہی رل ڳئے۔ اللہ فرمایا، نہ، میں اپݨے بندیاں تے حرف نہیں آوݨ ݙیندا، اپݨے فیصلے بدلا ݙینا۔ پر جنتی، تیݙے آکھے دے اتے میں جہنمی کوں جنت بھیڄ۔